بلوچستان ءِ ادارکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءَ گوں زمیندار ایکشن کمیٹی ءِ یک ڈلے ءَ گند نند کتہ۔ بلوچستان ءِ سروزیر ءَ کوئٹہ الیکٹرک سپلائی کمپنی ءِ سروک طلب کتہ۔ آئی ءِ گوشگ اِنت کہ مارا زمیندارانی جیڑہانی بابت ءَ سرپدی ہست، کشت ءُ کشاری پڑ ءَ تباہی ءَ چہ رکینگی اِنت۔ پاکستان سول ایوی ایشن اتھارٹی ءُ کوئٹہ الیکٹرک سپلائی کمپنی کیسکو ءِ نیام ءَ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ، NGIA، قومی گرڈ ءِ وسیلہ ءَ لین دیگ ءِ MOU ءِ سرا دستخط۔ MOU ءِ ردا نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ 17 اکتوبر ءَ داں 12 میگاواٹ لین داں، ایشی ءَ چہ 24 کلاک لین ءِ ضرورت ءَ ابید معطلی ءَ سرجم بیت کنت۔ کوئٹہ ءِ دمگ قائد آباد ءَ جنکانی ویڈیو جوڑ کنگ ءُ آہاں بلیک میل کنگ ءِ کیس ءَ آمید گس ءَ فیصلہ داتہ۔ ملزماں 3 3 سال ءِ سزا ءُ مرکزی ملزماں 5 5 لکھ کلدار ءِ جرمانہ ہم جم کنگ ءِ فرمان دیگ بوتہ۔ ہدایت اللہ ءُ خلیل خلجی ءَ 3 سال ءِ قید ءُ 5 لکھ کلدار جرمانہ ادا کنگ ءِ حکم۔ محکمہ نظم ءُ نسق ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ پیسریگیں وزیراں الاٹ بوتگیں چار ءَ چہ سئے بنگلہ ہالی کنگ بوتگ اَنت، چار گاڑی تنیگت ءَ یک پیسریگیں وزیر ءِ گور ءَ اِنت۔ بلوچستان ءِ ادارکی سرکار ءَ پیسریگیں وزیرانی ہلاپ مقدمہ جم کنگ ءِ جار جتگ۔ کراچی، گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ ملیریا ءِ 10 کیس رپورٹ۔ محکمہ جان سلامتی ءِ ردا کورنگی ءَ چہ سئے ڈسٹرکٹ، سینٹرل، ساؤتھ ءُ ایسٹ ءَ دو دو، ضلع ویسٹ ءَ ملیریا ءِ یک یک کیسے رپورٹ بوتگ۔ ربالکار ءِ گوشگ اِنت کہ محکمہ جان سلامتی ءِ گوشگ اِنت کہ تیوگیں سندھ ءَ 24 کلاک ءِ نیام ءَ 3564 کیس رپورٹ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ گوشگ اِنت کہ ساپیں آپ، وراک ءُ وردن ہمک مردم ءِ بنکی حقے۔ ماحولیاتی بدلی ءِ بنگپ ءِ سرا کانفرنس ءَ تران کنان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ موسمیاتی بدلی مزنیں چیلنجے، پاکستان ءَ استیں ہار ءِ سبب ءَ مزنیں کساس ءَ تاوان بوتگ۔ ہمے سال روچگر 14 ءُ 15 اکتوبر ءَ بیت۔ ماہر فلکیات ءِ ردا 14 اکتوبر ءَ ہفتہ ءُ 15 اکتوبر ءَ اتوار روچگر بیت۔ ہمے ماہ 28 ءُ 29 اکتوبر ءَ ماہگر ہم بیت۔ اے سال ءِ گڈی ماہ ماہگر بیت۔ 14 اکتوبر ءَ روچگر پاکستان ءِ وہد ءُ پاس ءِ ردا 8 بجے بندات بیت ءُ 15 اکتوبر ءَ شپ 2 بجہ ہلاس بیت۔ ایشی ءِ دورانیہ 6 کلاک بیت۔ امریکی دری کارانی وزیر اینتھنی بلنکن اسرائیل ءَ سر بوتگ۔ عرب رسانکدر ءِ ردا حماس ءَ گوشتگ کہ غزہ مہاجر کیمپ ءَ اسرائیل ءِ ارش ءَ 15 فلسطینی شہید۔ حماس ءِ گوشگ اِنت کہ اسرائیل ءَ تیوگیں غزہ ءَ رہائشی ماڑی نشانگ جوڑ کتگ اَنت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوں نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ جیڑہانی سرا گپ ءُ تران ءُ مکران ءَ لین ءِ جیڑہ ءِ سرا ہاسیں گپ ءُ تران کنگ بوتگ۔ مزن وزیر ءَ مکران ءِ لین ءِ تنگی ءِ نوٹس زرتگ ءُ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ سدکی داتگ۔ بلوچستان ءِ ادارکی سروزیر میر علی مردان خان ڈومکی ءَ گوں بیرک گولڈ کارپوریشن ءِ چیف ایگزیکٹو مسٹر مارک بیرسٹو ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءَ بیرک گولڈ کارپوریشن ءِ سرمایہ کاری ءُ چاگردی گہبودی ءِ بابت ءَ گامگیجانی سرا گپ ءُ تران۔ کیچ ءِ دمگ تمپ ءُ مند ءَ لین ءِ بندش ءِ ہلاف ءَ ڈی بلوچ ءَ ننداک برجاہ اِنت۔ سیاسی ءُ چاگردی رہشون ہوار تربت ءِ مہلوک ءَ ہم مزنیں کچ ءَ ننداک ءَ ہوار اِنت۔ گوستگیں بازیں روچ ءَ تمپ ءُ مند ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ زہرشانی برجاہ اِنت۔ ڈپٹی کمشنر کیچ ءَ گوں زہرشانی کنوکاں مذاکرات بے سوب بوتگ۔ کوئٹہ ءَ ادارکی سروزیر بلوچستان ءِ سروکی ءَ لوکل کونسل گرانٹ کمیٹی ءِ دیوان۔ دیوان ءَ بریفنگ ءَ گوشگ بوتگ کہ بلوچستان ءَ 907 دمگی بلدیاتی ادارہ فعال اَنت۔ ہمے دیوان ءَ LCGC ءَ گوں ہمگرنچی جیڑہ، فنڈز ءِ بہر ءُ بانگ ءِ فارمولہ ءِ بابت ءَ ہم گپ جنگ بوتگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوں نون لیگ ءِ صدر شہباز شریف ءَ گوں گند ءُ نند۔ فضل الرحمان ءُ شہباز شریف ءِ نیام ءَ ملک ءِ جاورانی سرا گپ ءُ تران۔ دوئیں رہشوناں تپاک کتگ کہ ملک ءَ بحران ءَ چہ کشگ ءِ واستہ ہوری ءَ کار کنیں۔ I am F ءَ گوشتگ کہ اے مالی سال ءِ نیام ءَ پاکستان ءِ بجٹ کسارہ 8.2 ارب کلدار بوگ ءِ گمان، جی ڈی پی گروتھ 7.6 درسد جوڑ باں، سرکار ءِ نیمگ ءَ بجٹ ٹارگٹ جی ڈی پی ءِ 6.5 درسد مقرر کنگ بوتگ۔ اسرائیل ءِ سرا حماس ءِ ارش ءَ امریکہ ءِ 22 شہریاں بیران بوگ ءِ تصدیق کتگ۔ حماس ءِ نیمگ ءَ ارش ءَ کشگ بوتگیں مردمانی گیشیں لاشانی دست کپگ ءَ پد تنیگت ءَ 188 اسرائیلی فوج کشگ بوتگ اَنت۔ ہالانی ردا حماس ءِ آپریشن ءَ 1300 اسرائیلی کشگ بوتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءِ گوشگ اِنت کہ غزہ ءِ اسکول ءُ ہسپتال نشانگ جوڑ کنگ مہ باں، غزہ ءَ آپ ءِ وردن ءُ فیول ءِ سپلائی ءِ راہ پچ کنگ بہ باں۔ غزہ ءَ اقوام متحدہ ءِ 92 سہولتکار مراکز ءَ 220,000 فلسطینیاں پناہ زرتگ۔ راسکوہ ءِ براہداری وتی مٹ وتی۔ خاران ءُ چاگی ءِ نیام ءَ نامداریں کوہ ءَ ایشی ءَ راسکوہ گوشاں۔ ایشی ءِ براہداری ہم مردم اثرمند کاں۔ گوں دست ءِ سرا جوڑ بوتگیں نشانات ہم گندگ باں۔ ایشی ءَ ابید دگہ بازیں چیز راسکوہ ءَ ہستاں۔ مستونگ ءَ بینظیر انکم سپورٹ پروگرام ءِ نیزگاریں مردمانی واستہ تکلیف ءِ سبب جوڑ بوتگ۔ ضلع ءِ دور دراجیں دمگاں آیوکیں زالبول بازیں مشکل ءُ جنجالانی آماچاں۔ چریشی ءِ سبب ءَ آہاں انکم سپورٹ پروگرام ءِ زر پہ وہد ءَ نہ رسگ ءَ اَنت۔ صحبت پور ءَ دکاندارانی نیمگ ءَ من پسند ریٹ بندگ ءِ سبب ءَ شکر ءُ آرت ءِ کمی ءِ بہانہ جوڑ کنگ ءُ مہلوک ءَ لٹ ءُ پل کنگ ءَ اَنت۔ ضلع انتظامیہ پرائس کنٹرول کمیٹی مہلوک ءَ ریلیف دیگ ءَ بے سوب اَنت۔ ہمک وردنی چیزانی نہاداں مزنیں کساس ءَ گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ شنگکاری ءِ داروکی صوبائی وزیر جان اچکزئی ءِ گوشگ اِنت، ایرانی تیل ءِ شپکی کنوکاں 10 روچ مہلت دیگ بیت۔ 10 روچ ءَ پد آہانی یکدار زر ءِ توکا تباہ کنگ باں۔ ناشرکار ءَ چیر بوہگ ءَ نئیلیں، بلوچستان ءَ چہ کرپشن پلگار کنیں۔ اگاں کرپشن ہلاس نہ بو گڑا باز تاوان بی۔ درقانونی درچ ءَ جہمندیں درملکیاں ہلاپ ءَ کاروائی برجاہ اِنت۔ پیسریگیں مزن وزیر شہباز شریف ءِ گوشگ اِنت کہ ورنا دیمروی دیگ ءُ پاکستان ءِ نیزگاری ہلاس کنیں۔ پاکستان ءِ ورناہانی باندات نواز شریف ءَ شر کتگ۔ 2013 ءَ بگر داں 2018 ءَ 20 ارب کلدار ءِ یوتھ پروگرام آرگ بوتگ۔ ورنا وانینگی ءُ ہنرمند جوڑ کنگی اَنت، اے کار یوکا ما کت کنیں۔ کراچی پولیس ءَ اے سال ءَ درقانونی درچ ءَ جہمندیں 2189 افغان باشندہ دزگیر کتگ اَنت۔ 721 ءِ ہلاپ ءَ مقدمہ درج۔ ریکارڈ ءِ درچ ءَ کراچی ءِ جتائیں دمگاں 2189 درملکی باشندہ دزگیر کنگ بوتگ اَنت۔ ریکارڈ ءِ ردا جنوری ءَ 48 مقدمہاں 100 افغانی دزگیر۔ کراچی ءِ دمگ شاہ فیصل کالونی ءَ ماڑی ءِ چھت ءِ کپگ ءِ سبب ءَ سے مردم بیران ءُ بازینے ٹپی۔ پولیس ءِ گوشگ اِنت ویل ہما وہد ءَ پیش اتکگ، آ وہد ءَ ماڑی ءِ سیمی تبک ءَ کار برجاہ بوتگ۔ پولیس ءِ ردا دو تبک ءِ ماڑی ءِ سیمی منزل ءِ چھت کپگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ فلسطین ءَ گوں یکجہی درشان کنگ ءِ واستہ یک شنبے ءَ ملین مارچ کنگ ءِ جار جتگ۔ حافظ نعیم الرحمان ءِ گوشگ اِنت اے وہد ءَ فلسطین ءِ معاملہ درستاں چہ اہم اِنت۔ حماس ءَ وتی جذبگ ءِ بنیاد ءَ دنیا حیران ءُ ہبکہ کتگ۔ آئی ءَ پاکستان ءِ مہلوک ءَ گوں دزبندی کتگ کہ فلسطین ءَ گوں یکجاہی درشان کنگ ءِ واستہ یک شنبے ءَ ملین مارچ کنیں۔